السلام عليكم، نتمنى تكون احوالكم طيبه. اذا كما كتشوفوا من العنوان هذا غيد كومبلي بور لي زونسينيون اي لي زيليف. زوم كما كتشوفوا كيتستعمل في بزاف ديال الحوايج، في دي ريونيون اولا بور بار دي زونسينيون بور دوني دي كور اون لين. غادي نقدم لكم هاد لا فيديو مقسمه على جوج، واحد البارتي خاصه بلي زونسينيون، واحد البارتي اخرى خاصه بلي زيليف. بور لي زونسينيون هذا هو السيت ويب ديال زوم كما كتشوفوا. دونك اول حاجه غادي نديرها هي غادي نكري واحد الكونط عندي في هذا السيت ويب ديال زوم. دونك بوغ فير لانسكريبسيون باش نتسجل خاصني غير ندخل الايميل ديالي اولا نتسجل باغ جوجل اولا فيا فيسبوك. دونك انا غادي نتسجل ديريكتومون هنايا باغ الايميل ديالي. دخلت الايميل ديالي، جو كليك على جانسكري اولا انسكرير اي فوالا. قالوا لي هنا بانهم صيفطوا لي واحد الميل الجيميل ديالي اولا الايميل ديالي pour valider l'inscription. فوالا دونك غادي نمشي للايميل. فوالا هذا هو الميساج اللي وصلني في لابواط ديالي. دونك اي جو في لاكتيفاسيون دي كونط. اون فوا جاكتيف لو كونط هنا تيعطيني لا كرياسيون دو مود باس. دونك كنكتب المود باس اي جو فاليد لو مود باس. فوالا كما كتشوفوا هنايا عطيني بان خاص يكون ان لتر ماجيسكول. دونك غادي نزيد ان ماجيسكول في لو مود باس. اي فوالا اي جو كليك على كونتينيو. دونك pour terminer l'inscription هنا تيقول لي inviter d'autres personnes, n'utilisez pas Zoom vous seul. Donc moi je vais inviter personne à ce moment. Donc غادي نكليكي على sauter cette étape. Et voilà, démarrer la réunion d'essai. Donc هنايا تيعطيني واحد اليو ار ال اللي فيه لو لين ديالي اون طونك اونسينيون. هاد لو لين نقدر نبارطاجيه باغ لا سويت مع لي زيليف ديالي او سيتيرا. دونك فوالا، وهاد لو لين نفرض الا نسيتو انايا ممكن نرجع ناخذو فاسيلمون من لو بروفيل ديالي. فوالا جو كليك على لو بروفيل اي جوبتيان هذاك لو اي دي ديالي او لو لين يو ار ال فاسيلمون من لو بروفيل ديالي. غير هنا حاجه اللي مزيان نردوا لها البال، اننا خاصنا نريغليو دي شوز. بون هنايا عندنا في لو نومبر ديال لي بيرسون 100 بيرسون هو المسموح به بالنسبه للزوم. و اين شوز اوتر il faut modifier l'horaire. alors هو عطيني باغ ديفو هنايا جي ام تي. هنا غادي ندير جي ام تي بلس 1 كوم سا كي كنبلانيفي حتى الا بغيت نبلانيفي ان كور لي ستوديون كتوصلهم لوغ اكزاكت لوكال. فوالا دونك كندير جي ام تي بلس 1 اي وهنا كيعطيني لا فورما د لا دات و اوسي لا فورما ديال لا باج ديال الريونيون. دونك جي كليكي على اكتيفي لا ريونيون كما تشوفوا يعني اوتوماتيكمون لو téléchargement de l'application se génère. voilà ها هو عاطيني هنايا l'application. دونك où je peux facilement le télécharger. sinon كنكليكي على ressources. كنرجع حتى كنكليكي على ressources télécharger client Zoom et voilà كيعطيني les différents téléchargements possibles pour Outlook, pour IBM, pour navigateur, pour l'extension Intel et aussi pour l'application هنايا اندرويد مع الايفون. voilà donc les deux versions aussi bon iPhone, iPad etc. donc je choisis ce que je veux et voilà pour moi بغيت نتيليشارجيها في البيسي ديالي. دونك غادي نكليك على هاد لا فيرسيون pour les réunions parce que en tant qu'enseignant بغيت نقري لي ستوديون ديالي اون اوتيليزون هاد لوتي هذا. فوالا دونك اون فوا جي كليك على تيليشارجمون كتعطيني هذه هي ليكستنسيون الخاصه بالبيسي.
Une fois que تسالى le téléchargement تنمشي l'emplacement ديال l'installation je clique et voilà je suis كنتبع الخطوات ديال l'installation exécuter موراها. Voilà c'est simple, c'est une application très simple très léger خفيفه بزاف في البيسي دونك ما كتاخذش l'espace. فوالا ها هي لانستالاسيون تيرميني. ضروري خصني ندير لانسكريبسيون. فوالا درت لانسكريبسيون اون اوتيليزون لانسكريبسيون ديالي ديجا اللي كنت دايره في لو سيت ويب. دونك هنا بوغ اكتيفي اون ريونيون كنكليكي على نوفيل ريونيون كندير كومونسي افيك فيديو اي utiliser mon ID de réunion personnelle. Voilà, je peux le copier et pour l'envoyer à mes étudiants, mes élèves. Et voilà, j'obtiens la connexion. Donc, déjà les étudiants, quand صيفط عليهم déjà le lien. Sinon, تنصيفط لهم من بعد. Bien sûr, هنا كندير joindre l'audio par ordinateur. Je fais un petit test pour voir est-ce que tout marche bien. Voilà كيزنات يسولني est-ce que vous entendez la musique si oui. من بعد كيقول لك هضر ولا سمعتي الهضره ديالك c'est-à-dire tout marche bien. دونك هنا من بعد كنأكتيفي l'audioet voilà. donc هنا j'utilise l'audio ديال l'ordinateur. je peux aussi utiliser mon propre microphone etc. voilà. هنا je peux cliquer sur inviter pour inviter les étudiants directement dans l'application. Soit j'envoie un email à mes étudiants, soit je tape un message ou là je copie هنا l'URL. هذاك copier l'URL et je le partage via par exemple WhatsApp ou via les réseaux sociaux اللي انا كنتعامل معاهم les étudiants ديالي. Pour la version élève donc غالبا par exemple انا en tant qu'étudiant وصلتني هاد لو لين من عند البروف ديالي. دونك اشنو كندير كنطابي هذاك لي URL اللي وصلني من عند البروف وكنكتبو في ان نافيغاتور اي فوالا. دونك كنقدر ندخل فاسيلمون لابليك لا ريونيون. دونك هنا تيعطيني هاد ما نقدرش ندخل لا ريونيون دابا حيت اني با اكتيف. دونك جو بو سي تيليشارجي هذيك الزوم الثاني يكون عندي في البيسي. سينو بوغ لا فيرسيون اندرويد ها هي انا دخلت لهنايا بلاي ستور كتبت زوم كلاود 200. كاينه اون اوتر فيرسيون اوسي بوغ الايفون اي فوالا. انا ديجا تيليشارجيتها. سي ان بو سامبل. دونك اما كنكتب لو نيميرو لا ريونيون لو اي دي د لا ريونيون ديال البروف. سينو كنمشي تندخل من باغ اكزومبل واتساب هنايا جو كليك et je fais ouvrir avec Zoom et voilà j'obtiens la connexion avec mon professeur. Bien sûr je désactive le microphone et la caméra selon besoin. كنشوف aussi les participants les autres étudiants اللي معايا نقدر نشوف لي النون ديالهم. Et voilà, je peux partager, je peux me déconnecter à tout moment. Je peux aussi partager avec les autres étudiants des photos, des documents, des liens Dropbox, etc. Je peux partager sous format de discussion ou semaine Zoom. Voilà. C'est la version pour Android. Et bien sûr, je peux quitter à tout moment la réunion. Voilà, c'est tout ce que j'ai pour Zoom. C'est une application formidable. اللي كانوا الصراحة زوم بزاف أساتذة يخدموها. وعلى la prochaine.